وطن توں ٹر پئے۔ عزادارو، پھپھی دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی، اماں کلھا یا ودیاں بھیݨاں نال آیا۔ یا زہرا، یا زہرا، بھلا ہووے، بسم اللہ، جوانی نصیب ہووے، بھیݨاں نصیب ہووے، اوندیاں بھیݨاں نال آئن، اوندیاں دھیاں نال آئن، اوندیاں نونہاں نال آئن، اوندے پتر نال آئن، بھرا نال آئے، ملاح نال آئے۔ اماں وت کی ہویا؟ میری سیݨ آہدی، ہک لکودک سرا وچ بادشاہ ݙیرے چلائے۔ اتھاں ہک ایہو جیہا ظلم دا ݙینہہ چڑھا جو بادشاہ نوں چٹے ݙینہہ لٹ پئے ڳئی ہے۔ اوندے پتر مارے ڳئے، بھرا مارے ڳئے۔ سکینہ وت دیگر the time I, بھیݨ ویہدی رہی تے بھرا تسا مری ڳئے۔ پھپھی دی جھولی وچ اٹھی ہے، نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، نہ لکا، ایہو تاں میرا بابا حسین آ۔ اماں اوہے تاں میرے بابے دی کہاݨی ہے۔ آہدی ہے، میݙو ݙیکھ، میں حسین دی دھی ہاں۔ بھلا، بھلا، اللہ ہتھ ماتم واسطے بݨن، اللہ ہتھ ماتم واسطے بݨن۔ حسین دا ذاکراں، ہتھ ٻنھ کے منت پیا کرداں، آئیں تے خالی نہ ٹر جاویں۔ اتنا رنی حسین دی دھی۔ داروغہ بھڄدا ہویا شام دے حاکم کول آئے، آہدا، جلدی کر، مینوں حسین دا سر ݙے، اگر دھی نوں پیو نہ ملیا، بچی مر ڳئی، نہ کل تیݙی شام ہووݨی ہے، نہ تیݙا تخت ہووݨا ہے۔ سید مینوں معاف کرائے۔ اس زلفاں چوں ہتھ پا کے اکبر دے پیو دا سر چائے، داروغہ سر چا کے زندان دے بوہے تے آئے، ہکل مار کے آہدا، قیدی، اے پیو دا سر سنبھال۔ مدت بعد سجاد دے ہتھاں تے حسین آئے، غریب اکھ کھولی تے بند کر لئی ہے۔ آہدا، مینوں ویکھ، میں تیݙا قیدی پتر ہاں، میں تیݙا رت رووݨ والا پتر ہاں۔ او بابا، اکھ کیوں بند کیتی ہے؟ غریب آہدا، بابا، تیں اکھ بند کیتی ہے۔ آہدا، کیویں اکھ کھولاں؟ 23 سال، تیری ݙاڑھی چٹی، تیری کمر جھک ڳئی ہے۔ پیو دا متھا چم کے آہدا، بابا، تیری تݙاں تھئی جݙاں تیں اکبر دی برچھی وچ ہتھ پائے، میری تݙاں تھئی جݙاں چٹے ݙینہہ ݙٹھی ماں ٹردی۔ آ بے غیرتاں وچ آ میری ݙاڑھی رنگ۔ ثواب ہے، ثواب ہے، غریباں دا ماتم ثواب ہے یار۔ بھلا ہووے، بھلا ہووے، سر چا کے اندر آئے۔ سکینہ بابا ملݨ آئی، دعا منگدا، میرا مالک، میرا خالق، ہک عظیم ذاکر دی برسی دی مجلس، سرگودھے دی دھرتی، حسین دی قبر، اے جھولی چا کے دعا منگدا، میرے اللہ، شالا انج کہیں دھی نوں پیو نہ ملے، جیویں حسین سکینہ نوں ملݨ آئے۔ آہدی، ایتھے میرے پیو دا سر رکھ۔ سجاد ایتھے سر رکھیا ہے، جیندے ہتھ تے ماتم والی لکیر ہے، انج سر چا کے اکھاں دے نیڑے لے آئی ہے۔ زخمی متھا چم کے آہدی ہے، بابا، تیری قسم ہے، جے تینوں ماریا ہے، او سارے راہ مینوں مریندا۔ ہائے، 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 ہائے۔ بسم اللہ، بسم اللہ کرا۔ ایتھے سر ہاں دے نال آئے، متھا چم کے آہدی ہے، بابا، میرا سر زخمی ہے۔ کڈھاں چ رووݨ دی آواز، لفظ پیدا خبر قرآن دی قسم ہے، میرا سر زخمی ہے، میری کنڈ زخمی ہے، بابا میرے ہتھ زخمی ہن، بابا میرے پیر زخمی ہن، بابا میں ٹر نہ سڳدی، بابا مینوں وطن یاد آندا ہے، بابا مینوں صغریٰ یاد آندی ہے۔ قرآن دی قسم ہے، اڳلا ایݙا ݙکھا ویݨ ہا، زینب دا متھا دیوار تے لڳا ہے، اچا ویݨ کر کے آہدی ہے، بابا ہک وار اکھاں کھول تے مینوں ویکھ، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ او 4 سالاں وچ انج ماریا ہے۔ حوصلہ، حوصلہ، ہتھ پکڑو، ہتھ پکڑو۔ سہارا ݙیو، سہارا ݙیو۔ ویݨ ودھے ڳئے، ویݨ ودھے ڳئے۔ جیڑھے سید ہو، لفظ میں تہاݙے واسطے آہدا پیاں۔ کتنی غیور ہے، کتنی غیور ہے تہاݙی ذات، بسم اللہ کرا۔ ویݨ ودھے ڳئے، آواز گھٹدی ڳئی۔ ویݨ ودھے ڳئے، آواز گھٹدی ڳئی۔ ہݨ ہتھ دا اشارہ کر کے آہدی ہے، سجاد نیڑے آ۔ جݙاں باقر دا بابا قریب آیا، آہدی ہے، سجاد، میں سݨی ودی ہاں، جݙاں شام دے زندان اچ قیدی مر ویندن، انہاں نوں کفن شام دا حاکم ݙیندا ہے۔ باقر دا بابا، میں مر ونڄݨا ہے، بھیݨ ہو کے تیری منت پئی کردی ہاں، جے میں مر جاواں نہ کفن منگیں، انہاں مسلماناں کوں انہاں ماریا اکبر۔ کر لے ماتم، کر لے ماتم یار، ثواب ہے ماتم یار۔ بھلا ہووے، بھلا ہووے۔ اس ویݨ دی ابتدا منبر پاک تے سب توں پہلے ملک صاحب کیتی ہئی۔ وڳی مجلس۔ اس علاقے آلیو، مر ڳئی سجاد دی بھیݨ۔ سجاد بھیݨ دفن کیتی۔ سجاد بھیݨ دی قبر بݨائی۔ سجاد قبر توں اٹھیا تے قبر اچ سکینہ رنی۔ باقر دا بابا آہدے، روندی کیوں ہیں؟ آہدی ہے، سجاد، کݙی تاں تیریاں قیداں چھٹسن، تیں وطن تے ٹر جاوݨے، تے میں اتھے کلیا رہوݨے۔ باقر دا بابا، ہک منت لا،